نشتگیں گرانمزنیں مہماناں، دیوان ءَ ساڑی ایں واجہاں، بانکاں، السلام علیکم۔ گونڈکیں پیپرے من ہم نبشتہ کرتگ ءَ، بلے اے موضوع یک انچیں موضوعے کہ ایشی سرا کساس درائیں مردم کہ گپ کنگا ہاں، آہانی تہا ہمگونگی و یک رنگی استیں گوں۔ کسیں وڑیا اگہ بلوچی لبزانکی تاککاری ءِ گپ بہ بیت، تہ اے حوالہ ءَ چہ واجہ طاہر حکیم صاحب ءَ کہ پر مغزیں او کہ استیں یک ریسرچے کرتا، آئی ءِ تہا بازیں انفارمیشن آرتگ ات۔ ما تانا بس دو چار گپ ہمے حوالہ ءَ چہ جنگ لوٹاں گوں۔ اے گپ تچکیں کہ بلوچی لبزانکی تاککاری ءَ مروچی 70 سال ءِ سفر سرجم کتگ۔ اگاں ما یک گونڈکیں چمشانکے ہمے لبزانکی تاککاری ءِ بنداتی زمانگ ءِ سرا بدییں، تہ مارا ہمے گپ گندگا کئے کہ بلوچی ءِ لبزانکی تاککاری سکیں مشکل و جنجالیں جاورانی تہا بنا کنگ بیتگ۔ ما اگاں وتی کماشاں گیر بیاریں تہ آہانی تہا مولوی خیر محمد ندوی یا عبداللہ جان آزاد جمالدینی ءَ انچو پہ ہلو ہالو اے کار نہ کرتگاں۔ آہاں یک نیمگے بدنی عذاب سگتا تہ دومی نیمگا مالی تنگدستی و سکیں جاور حالاں چہ ہم گوستگاں۔ اگاں ما بلوچی ماتگ بلوچی ءَ چوشکہ طاہر صاحب نام گرگا ہا، مہلب ءِ نام بھی دیما آئیگا ہا، اومان ءِ نام ہم آئیگا ہا، زگریں لٹریری کہ استیں، اگاں تاککاری ءِ ما روایت ءَ بچاریں تہ آ ماتگ بلوچی ءَ چہ مارا گندگا کئے۔ او ماتگ بلوچی ءِ کہ اے عبداللہ جان، عبدالواحد آزاد جمالدینی ءَ کہ ایشی بنشت ایر کرتا، تہ اودا مارا خالص ادبی نوعیت ءِ ٹیکسٹ و مواد گندگا کاہنتیں۔ دومی ایش اے نکتہ گندگا کئے کہ آہاں وتی کار گوں کاسیں وژن و کاسیں زانتی ءِ پجیگا کرتگ۔ آیاں زانتا کہ مارا کجام کشکاں سپر کنگی ایں۔ مئے زبان ءَ را، مئے ادب ءَ را چے چیز ءِ ضرورت ایں، کجام لوٹ کہ استیں استیں۔ و ہما زمانگ ءَ دنیا جہان ءِ تہا چے ٹائپ ءِ ادب تخلیق بئیگا ایں۔ پمشکا آیاں اے دراہیں چیز نگاہ ءَ کرتگ و اے لبزانکی تاککاری ءِ بنشت ایر کرتگ۔ پمشکا ما ہردیں کہ آہانی مثال ءَ دئیں تہ اے بنشت کہ ایر کنگ بیتگاں تہ اے بنیاد محکمیں بوتگاں۔ پدا اے سلسلہ ءَ ما گندیں کہ دیما روان بوتا، دگہ بازیں تاکانی نام چوش کہ واجہ طاہر حکیم ءَ کہ ما زیادتی بھی اگہ واجہ غلام فاروق صاحب ءِ کہ استیں و آئی ءِ لبزانک ءِ کہ استیں ما مثال ءَ مدییں گوں۔ مرچیگیں زمانگ ءِ تہا ما گندیں کہ سئے ریگولریں تاکاں، ماتاکانی حوالہ ءَ چہ اگاں ما گوشیں تہ سئے ریگولریں تاک پش کپتگ۔ یکے ماتاک بلوچی ایں کہ واحد بندیگ ءِ مرچی شونکاری ءَ درآیگ ءَ ایں، یکے واجہ یارجان بادینی ءِ بلوچی زند ایں و یکے سچکان ایں کہ اودا گوادر ءَ چہ در کئے۔ ادا گونڈکیں جستے کناں، پدا اشانی سرا لہتے گپ ایر کنن گوں۔ نوں یک چیزے اش انت کہ زیکی کہ آ بنیاد ءَ ما گپا کنگا اتیں، تہ زیکیں زمانگ ءَ یک خلوصے است ات، یک کمٹمنٹے است ات، یک وژنے است ات۔ مرچیگیں زمانگ ءَ، زیکیں زمانگ ءَ تاککاری ءَ لاپ ہم نہ داتگ ات، بلکیں تاککاری ءِ کنگ ءِ مراد اش ات کہ وتی بدنی، وتی مالی بے آسراتی ءَ وتی جنجالی ءَ پرینگ ءِ کسیں کار ءَ۔ اودا پشکپتگ ات، تانا عشق ات، اودا یک کمٹمنٹے است ات۔ آ عشق اور کمٹمنٹ چیا کہ ما بلوچی ءِ بانور ءَ را چون سینگاریں، بلوچی زبان و ادب ءَ را چون دیما ببریں۔ مرچی و تاککاری کہ استیں یک روزگارے، یک لاپے۔ اگاں ایمانداری سرا گپ کنگ بہ بیت تا ڈی پی آر ءِ مردم ادا نشتگاں گوں چیچو تاکاں کہ ادا ڈمی ءِ صورت ءَ کہ استیں درآیگا ہاں۔ تانا سرکار ءِ گورا چہ کہ استیں اشتہار ءَ گراں، تاک کہ استیں نیادی ءَ نہ نیاینت۔ مزنیں مزنیں مردمانی نام ءِ سرا کہ استیں تاک استاں، من گوشگ نہ لوٹاں، بلے اے سئیں تاک کہ اشانی من مثال ءَ دئیگا اتاں، اے ریگولریں تاکاں۔ اگاں ما بلوچی زند ءِ سرا بیائیں گپ بجنیں، گڑا ما واجہ یارجان بادینی ءِ کردار ءَ یک جتاہیں دروشمی ءَ گندیں۔ واجہ یارجان بادینی ءِ تاک ءِ اولی شری کہ منارا دوست بی، منارا اثرمند کرتا، آ اشیں کہ اے ریگولریں تاکے، ہمک ماہ کہ استیں پہ وہد دیما کئیتیں گوں۔ دومی شری کہ اشی ءِ استیں، آ اشی ءِ گچین نمبراں، کاسیں تاکاں کہ ادا اے پشتا عکس لگوکاں، اے آئی ءِ مزنیں کستیں تاک ءِ کنٹریبیوشن ءَ ایشی ءَ را ما گوشت کنیں کہ آئی ءَ بلوچی زبان ءِ ہما مزہیں سر کہ بوتگاں، مزہیں نام کہ بوتگاں، آ درسینانی کاراناں، آہانی کستیں کتہ کاریاناں عزت داتا، شرپ داتا اور کاسیں تاکانی صورتا آہانا بلوچی زبان و لبزانک ءِ تاریخ ءِ توکا زندگ و نمیران کرتگ۔ انچوش کہ بانک گوشگا کہ مئے راستی مئے کہ بلوچی زبان ءِ تہا آ کہ ریسرچ کنگ لوٹاں، آ کہ پٹ و پول کنگ لوٹاں، آ کہ شوہازکاری کنگ لوٹاں، تہ ماتاک بلوچی زند ءِ اے تاک آہانی واسطہ بنی سرشونانی ہر بستار ءَ کہ استیں زانگ بنتیں گوں۔ ما امیت داریں کہ چوشکہ لبزانکی، اے تاککاری، لبزانکی تاککاری، اے خالصتاً زگریں کسے صحافت نہ ایں۔ ادا لٹریچر ءِ گپ بی، ادا ادب ءِ گپ بی، ادا صحافت ءِ گپ بی۔ مئے گورا چوشیں بازیں مردم ہستاں کہ پہ نام انچو دیما کاہنت ایں، ادب ءِ کستیں لٹریچر ءِ ابجدا کستیں واقف نیاں، نزاناں۔ پہ مثال کستیں برزا لکھتا غزل تو شعر ءَ وانے جھلا کستیں نظمے، برزا لکھتا آزمانک تو پیپر ءَ تو وانی یا نوشتانکے ہم نئے۔ تہ لبزانکی تاک کستیں بید لٹریچر ءَ چہ سرپد بئیگ، ادب ءَ را کستیں زانگ ءَ چہ بوت نہ کن۔ واجہ یار جان بادینی صاحب اے واسطہ ستا کرزی کہ آئی ءَ کستیں ہردیں کہ کار کرتا تہ وتی مردم اون کرتگ انت گوں۔ اگاں جاہے اڑتا تہ لٹریری مردماں گوں مسلسلیں یک رابطہ ءَ چہ وتی تاک ءِ اسٹینڈرڈ ءَ را، آئی ءِ معیار ءَ را کستیں بالا دارگ ءِ واسطہ کسے کار کرتگے گوں۔ اے 20 سال ءِ سفر ظاہریں یک تاکی ءَ را مسلسل اے رنگا گوں کمٹمنٹ ءَ گوں ایمانداری ءَ دیما برگ یک اچھے ہرزانیں کارے نہ ایں۔ ما واجہ یار جان بادینی ءَ را پرے گپ ءَ گوں دل ءِ جہلانکی ءَ مبارک بات پیش کنیں۔ باز مہربانی۔ منتوار واجہ رحیم مہر صاحب۔ یہ کوئی آسان ہدف نہیں، نہ ہی کوئی آسان کام ہے۔ 20 سالوں تک یہ جدوجہد اور یہ ابھی تک پروان چڑھ رہی ہے اور خدا کرے یوں ہر سال ہم اس کی یوں سالگرہ مناتے جائیں۔ اور مجھے امید ہے کہ اس میں مزید ہم بہت کچھ ہمیں آگے پڑھنے کو بھی ملے گا، سننے کو بھی ملے گا اور آنے والی نسل کو لکھنے کا شوق بھی اس سے بڑھے گا۔ میں گزارش کرتا ہوں اپنے اگلے اسپیکر جناب وحید زہیر صاحب سے کہ وہ تشریف لائیں، اپنا مقالہ پیش کریں۔